السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعانی توکا یاد بکنے۔ مرچی ما در اتکا روگیں وتی میتگے بچت بازارا۔ اے بچت بازار مئے میتگے لگی ہفتہ ءِ روچا۔ من، سمینہ، ملائکہ ایں۔ اے لگی مئے میتگے کاٹور مین بازار ءِ پشت ءَ کورانی کوسگانی میتگ گورا۔ رکشہ ءَ مرا اداں ایر کو کاٹور شہر ءَ، اشی ءَ ما گوشیں کاٹور مین بازار۔ ادا چہ پندا رویں نہ کہ کورا آنیم، رکشہ مرا آنیمگا نہ براں، ادا کاٹور مین بازار ءَ ایر بکن۔ ویڈیو ءَ پورا بچارے، انشاءاللہ مرچی شمارا وتی میتگے بازار ءَ پیش داریں۔ اے بازار توکا بھی کسانی کسانی دکان باز ایں، ضرورت ءِ ہر چہ سامان ادا ملی۔ بازار کورا آ سائیڈ، کورے ایر آیگ وش ایں، سرکپگ پدا واپسی آیگ سک گران ایں، چیا کہ کور جول ایں۔ ایر آیگ ءَ مردم وش وش ءَ ایر کئے۔ اے بوٹانی اسٹالاں لگتگاں۔ اے گوانکیں سجی شوقی شوقی بوٹاں بلے۔ ما روگیں گد والے نیمگا، ملائکہ چادرے زیری۔ گداں چاران بیداں، تیاریں چادراں۔ ادا چوڑیکاں ایراں۔ مارا چوڑیک گرگی نی، میڑی ویڈیو اڈ کنگا ہمے چوڑیکانی۔ چوڑیک بھی شوقیں ایریں۔ گڑیں چادرے زیریں جارجٹے گدانے۔ ہمشاں چاریں۔ ہما چادر کہ مارا دوست بی، ہمائی زیری پدا وت اڈ کنی گول گول۔ تیاریں چادر گرے نا، گڑیں گد زیری۔ ادا تیچاں، پلاسٹک چیزاں۔ کسانی بازارے لگی مئے میتگا، سک مزن نہ، بلے ایشی گوشاں بچت بازار۔ چپلاں، چپل بھی ربڑی، ہرچ قسمی چپلاں۔ ملائکہ اے چادر دوست کو۔ ہمشیانی زیرگیں۔ 900 ءَ یک چادرے دئیگیں۔ چلا بھائی، میگا میگا لا، 100 روپے میں، 100 روپے میں، 100 روپے میں۔ یہ کیا ٹک ٹاک بنا رہی ہو؟ ٹک ٹاک میری بھی بنا لو بھائی، 100 100 روپے میں میک اپ والا، ہاں؟ آئیے نا۔ ابھی 200 روپے بڑھا دے۔ چل ادھر آ۔ اے پیتاں سریگاں جننتے، چادراں جننتے۔ پیت بلے شوقین۔